بسم الله الرحمن الرحيم. الحمد لله والصلاة والسلام على رسول الله. غنكملوا الكتاب ديالنا مع A22. Engager la conversation sur un sujet précis. كتدخل في شي محادثة في un sujet précis، في شي موضوع جاد ولا موضوع انت بغيت تهضر فيه. داكوغ؟ الناس اللي مازال ما تابوناو الله يرضي عليكم، نتوما عارفين كومون سا سباس. لي زوتر يلا على بركة الله. Alors, je te dérange كتقولي واش مبرزتك ولا كتقولي directement je voudrais te demander un conseil. بغيت نطلب منك تعطيني واحد النصيحة. D'accord? Je te dérange كتقولي واش مبرزتك. Je voudrais te demander un conseil. بغيتك تعطيني واحد النصيحة. ou bien كتقول لي الا كان شي واحد اللي كتحترمو كتقول لي je vous dérange واش مبرزتك كيقول لك لا كتقول لي d'accord je voudrais vous demander un conseil. C'est la même chose. Je ne te dérange pas ou bien je ne vous dérange pas. ما كنبرزتكش. الا قال لك non عاد غتقول لي je voudrais vous demander ton avis ou bien votre avis sur. D'accord? هنا غتطلب الرأي ديالو. Je voudrais te demander ton avis sur. L'avis هو الرأي. Un avis, رأي. Conseil, نصيحة. D'accord? Est-ce que je peux te déranger? واش ممكن نبرزتك؟ Est-ce que je peux te demander? ولا كتقول لي est-ce que je peux te demander quelque chose? D'accord? هنا ولا كتقول لي عاوتاني excusez-moi de déranger, excuse-moi de te déranger, mais tu es au courant de ce qui s'est passé hier. كتقولي excuse-moi de vous déranger، اسمح لي نبرزتك شويه ولكن واش عرفتي شنو طرا البارح؟ ولا كتقولي vous êtes au courant، excusez-moi de vous déranger mais est-ce que vous êtes au courant de ce qui s'est passé hier؟ شنو عرفتي واش عرفتي شنو طرا البارح؟ je peux te parler هنا direct. واش ممكن ندوي معاك؟ هنا كتقولي مثلا j'ai un problème ولا j'ai un petit problème. J'ai besoin de te parler. محتاج نهضر معاك. J'ai un petit problème. عندي واحد المشكل صغير. ولا كتقولي directement je peux prendre quelques minutes de votre temps. واش ممكن ناخد من وقتك قليل؟ واش ممكن ناخد من وقتك واحد الدقائق كيف كنقولوا حنا بالدارجة. Je peux prendre quelques minutes de votre temps. D'accord? هادي A22. Engager la conversation sur un sujet précis. ماشي كيف الاخرى اللي قبل منها كنتو كدوي في شي حاجه بانال ولا شي حاجه كوتيديان وبغيتي انت تاخذ الراي ديالك. هنا لا، انت باغي تبدا محادثه وانت كتبغي تونغاجا فيها، انت اللي كتطلب. Je peux prendre quelques minutes de votre temps. Je vous dérange pas. Excusez-moi de vous déranger. Je peux vous parler. J'ai besoin de toi. D'accord? Entraînez-vous s'il vous plaît. ترينيو عليها باش لسانكم يتطلق عليها. قالك bavarder. Si vous faites la connaissance de quelqu'un, il a كدير كتعرف على شي واحد. Par exemple dans un train، مثلا جالس في التران كتعرف على شي واحد. À l'hôtel, à la plage, etc. Donc يا اما كتعرف عليه في لوطيل ولا في لا بلاج ولا في même في انترنت مثلا ملي كتعرف عليه. Vous allez sans doute bavarder avec lui. غتدخل في محادثات. بافاردي هي كتبقى داوي خاوي كيف كنقولوا، هي نيتك اللي كتكون في انستغرام وفي فيسبوك وداكشي داوي خاوي. Vous allez sans doute bavarder avec lui ou bien avec elle si c'est une femme. Mais vous ne vous connaissez pas très bien. mais ما كتعرفوش مزيان. هاد السيد اللي غتبافاردي معاه وغدوي معاه ما كتعرفوش مزيان. Dans ce cas في هاد اللحظه هادي
دونك في هذه الحاله هذه il y a des choses que l'on peut dire. هادو هما الحوايج اللي غنهضروا فيهم اللي غتهضر فيهم اون اتوندون تعرفوا مزيان. بحال دابا بحال ملي كتعرف على شي واحد في فيسبوك، هاد الهضره هي اللي غادا تهضر فيها، لي كيسيون اللي غادا تسولو اون اتوندون تولي عارفو مزيان، تولي صاحبك. داكور. et des choses que l'on ne peut pas dire. الحوايج اللي خصك ما تسولوش فيهم. مثلا انت يلا واحد كتعرف عليه، ما غادي غتسولو شي حوايج اللي هما بيرسونيل بزاف، بحال اللي غنقولوا دابا les choses dont on parle dans les circonstances sont en général assez banales. الحوايج اللي كنهضروا عليهم dans ces circonstances، يعني في هاد اللحظات هادو اللي كندويو عليهم، قالك les choses dont on parle dans ces circonstances sont en général assez banales. Par exemple la pluie et le beau temps. قالك الحوايج اللي كندويو عليهم اللي مازال ما تعرفنا مزيان كتكون ظروف بانال، شي حاجه اللي كتكون تافهه بحال الوقت، بحال الشتاء، فهمتي؟ احنا نشوفوا لي زيكزامبل. قالك لي شوز كو لون بو دير، الحوايج اللي نقدروا نقولوا مع شي واحد باقي ما عرفناش مزيان. غتقولي مثلا il fait chaud n'est-ce pas، سخون الحال ياك، ولا il va pleuvoir، واقيلا غتصب الشتا اليوم، il va pleuvoir. encore une journée de neige، كاين السحاب عاوتاني اليوم بحال البارح، هي encore une journée de neige. ولا quel temps، وعلى وقت كي دايره، سبحان الله الجو كي داير. ولا quel sale temps، هذه بلا ما تقولوا الله يرضي عليكم، حيت ما خصكش تسب الوقت. داكوغ. vous connaissez bien cet endroit، ولا كتسولوا على بلايص كتقولي واش كتعرف هاد البلاصه مزيان، ولا البلاصه فلانيه. vous connaissez l'endroit عندي par exemple. d'accord. c'est la première fois que vous venez ici، واش اول مره تجي لهنا. هادو من الاسئله اللي كيتسولوا ملي يلاه كتعرف شي واحد. vous venez ici souvent، واش كتجي بزاف لهنا. vous êtes en vacances، واش انت دابا في عطله. vous aimez cette musique، واش عزيز عليك هاد الاغنيه هادي. ولا كتقولي ça vous plaît la soirée، واش عجباتك الليله، عجباتك l'ambiance الليله. comment trouvez-vous l'ambiance ici، كيف جاك الجو هنايا. c'est la même chose. ولا كتسولو vous êtes espagnol، vous êtes français، etc. ولا كتسولها vous êtes espagnol، vous êtes française. d'accord. ولا كتقولي vous êtes étudiant ou bien vous êtes touriste، la même chose. واش انت كتقرا ولا جاي سائح. d'accord. قالك les choses que l'on peut pas dire، واحد يلا كتعرف عليه هاد لي سيركونستانس ولا هاد الظروف ما خصكش تقولهم ليه. en général on évite les questions indiscrètes. indiscrète هي شي حاجه اللي كتحرجو. discrète بحال شخصيه كتدخل في شي حاجه لا تعنيك. et les sujets délicats، شي حاجه اللي كتكون حرجه وشي حاجه اللي كتكون شخصيه. on ne dit pas vous êtes marié، ما يمكنش واحد تيلا تلاقيتي مع دابا وتسولو كتقول لي واش انت مجوز، يقول لك تصوك. ولا هادي عزيز على بنادم combien vous gagnez، شحال كتشد الكاش الفلوس شحال كتشد. combien vous gagnez. ou bien كتسولو vous êtes communiste. communiste هي شيوعي. المهم هادي ما عندنا ما نديرو بها، ما غاديش تسولو اصلا. واش انت مثلا ما تسولوش مثلا واش انت ملحد ولا. vous êtes pour la peine de la mort، مثلا تلاقيتي مع شي واحد وتلاقي معاه تقول لي vous êtes pour la peine de mort، واش انت مع ولا ضد الاعدام. هو مالو يقول لك هذا من داعش. خويا اتساع، عطيه اتساع على هادشي. ما تهضرش شي حاجه اللي كتكون كتخلق البلباله ولا كتكون حرجه ولا كتكون ما يعرفش باش غيجاوبك. داكوغ. قالك bien entendu s'il vous arrive de mieux connaître la personne. bien entendu s'il vous arrive de mieux connaître la personne، صافي إلا عرفتي الشخص عرفتيه مزيان، vous pouvez aborder certains de ces sujets.
ممكن تهضر معاه في هاد لي سوجي هادي، مي فيت بيان اتونسيون، وندير رد البال واخا هكا راه يقدر يتيقى معاك ولا شي حاجه من هنا تجي. داكوغ، فيت بيان اتونسيون، واخا هكاك حاول تكون ديما ليميت، حتى تخلي واحد الاحترام بينك وبينه باش ما تطيحش في موقف حرج. فوالا هادشي اللي كاين في هاد ا 23. دونك سالينا دابا لي ليان سوسيو الحمد لله، سالينا لي ا. دابا المره الجايه غنبداو في بي هما دوموندي اي دوني دي انفورماسيون. كدوموندي دي انفورماسيون ولا كتعطي دي انفورماسيون، مثلا في الزنقه ولا في الانكوني، شي واحد انكوني بغى يعرف شي حاجه. داكوغ، هادشي غنشوفوه ابتداء من الحلقات الجايه ان شاء الله. ما تنساوش مازال ما تابوناش يتابونا الى نسيتي. دمتم في رعايه الله، وتفاعلوا الله يرضي عليكم، تفاعلوا مع الحلقه مزيان، تفاعلوا معها لي جيم اي لي كومونتير. دمتم في رعايه الله، على بروشين ان شاء الله.